سونڪڙي ربو اسان کي جيڪو آ سو هي گهر آيا 2022 واري برساتن ۾. ٽي ٽي چڪر سروي ڪرائي سي 500 رپيا ڀري. ڪا شيء نو جڏهن ڪارڊ کڻي ٿا وڃو چي بابا تهان جا هن لسٽ تي ناهن چڙهيل. اهي تهان جا هنن ۾ ناهن چڙهيل. هو ڀلا انهن کي ڇڏ اهي ته ويا. پئسا اسان جا اهي بينظير جا ملندا اسان کي اهي ئي بند ڪري ڇڏيا هنن ڪا شيء نه ڇڏي اٿس. قرآن تي پريشان لڳا پيا آهيون ٻچن جي لاء اسان پريشان آهيون مزور ماڻهو آهيون 500 ڪمائڻ وارا ڪير نه ٻڌڻ وارو آهي نه آکڻ وارو آهي ڪير وڃي هنن کي چئي آفيسن جا چڪر ڪاٽي ڪاٽي صفا ٿڪجي پيا آهيون. بس هاڻي پوء ٺهيو ڪيون. بس چار پٽ مون کي هڪ نياڻي آ ٽي پٽ آهن ٽنهي چئني جو اولاد مون کي سرڪاري اسپتال ۾ ٿيو آ الله ان جي باوجود به اهي ماڻهو ٿا چون ته جيڪو آ سو تان نه آهل هو ته ان کان وڌيڪ اسان جي ڪهڙي جيڪا سا. جيڪي پيسا ملندا آهن انهن کان توهان کي نا اهل ڪيو اٿن. نا اهل ڪري ڇڏيو اسان کي گهر نه ڏنا اهي جيڪي آيا اهي روٽي ڪپڙا مڪان اهي اسان غريبن جي لاء آيا آهن خدا ڏسي پئي ٿو جنهن جا ٻه ٻه ڪروڙ جا بنگلا روڊن تي لڳا پيا آهن اهي ماڻهو جيڪي آهن ته ڇهه ڇهه ڪمرا آيا آهن ڪنهن جا چار چار آيا آهن اسان غريب مسڪين پريشان آهيون اسان جا تان گهر ڏسو اسان جا ٻار ٻچا ڏسو خدا ڏسي پئي ٿو حقيقت ۾ اهل اسان آهيون پر هتي اهل جي تو ڪا اهليت ئي ناهي نه هتي ڪم سڄو نااهلن جو ٿو هلي. الله اڪبر الله اڪبر.